ኣይከሰክኒ ዓደይ ማዕረይ ኣለኹ ጥራይ በልኒ ምስ ወዲ 22 ዓመት መንእሰይ ኣሌክሳንደር ናይ ገጽ ሌላ እኳ እንተሃለወና ብዕምቆት ክፈልጦ ዝኽኣልኩ ግን ንኽልቴና ዝፈልጥ ሰብ ምስ ኣላለየና እዩ። ኣሌክሳንደር ትሑት ጠባይ ዝውንንን ምስ ኩሉ ሰብ ሕውስን መንእሰይ እዩ። ምስቲ ጸይርዎ ዘሎ ማሕበራዊ ሽግር እንክተነጻጽሮ ግና ክንድኡ ዝኣክል ጸገም ዘለዎ ኣይምስሎን። ሽግር ኣሌክሳንደር በቐንዱ ዝኽትምና እኳ እንተኾነ ዝኽትምንኡ ግን ፍሉይነት ኣለዎ። ናይ ኣሌክሳንደር ዝኽትምና ከምቶም ወለዶም ብሕማም ኮነ ብሓደጋ ዝተፈለይዎም እሞ ምስ ቀረባ ቤተሰቦምን ኣዝማዶምን ተጸጊዖም ዝዓብዩን ዝናበዩን ሰባት ኣይኮነን። ኣሌክሳንደር ሞት ኮነ ህላዊ ወለዱ ዘይፈልጥ ኣብዛ ዓለም ብስጋ ዘመደይን መቕርበይን ኣለኒ ዝብሎ ቤተሰብ ዘይረኸበ ብሓልዮትን ናብዮትን መንግስቲ ካብ ህፃንነቱ ጀሚሩ ዝዓበየ ዜጋ እዩ። እቶም ቤተሰበይን ኣዝማደይን ዝብሎም መሳርሕቱን ኣዕሩኽቱን እዮም። ልዕሊ ኩሉ ኸኣ እቶም ሽግሩ ተረዲኦም ዝቐርብዎን ዘተባብዕዎን። እታ ዕለት ይብል ኣሌክሳንደር ሰነዳት ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ተወኪሱ ብዝረኸቦ ሓበሬታ መሰረት ዓርቢ ዕለት 9 ወርሒ 5 1997 እያ ነይራ። ናይ ኣስታት ሓደ ወርሒ ዕድመ ዘለዎ ናጽላ ህፃን ኣብ ኣስመራ ቤት መኻእ ፍሉይ ቦታ ጥቓ መቓብር ብጨርቂ ተሸፊኑ ተረኺቡ ዝብል ሓበሬታ ናብ ፖሊስ ዞባ ማእከል በፂሑ። ፖሊስ ዞባ ማእከል ንዝበፅሖም ሓበሬታ ምርኩስ ብምግባር ነቲ ንበይኑ ኣብ ጥቓ መቓብር ቤት መኻእ ውርሕርሕ ክብል ዝጸንሖም ናጽላ ኣልዒሎም ናብ ሚኒስትሪ ጥዕና ኣረኪቦሞ። ሚኒስትሪ ጥዕና ብወገኖም ዘድሊ ሕክምናዊ ምርመራታትን ክንክንን ብምግባር ናብቲ ክዓብየሉን ክእለየሉን ዝኽእል ብሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ዝመሓደር መእለይ ዘኽታማት ግሩፕሆም ኣረኪቦሞ። ኣብ ናይ ሓደ ወርሒ ዝኸውን ዕድሚኡ እንከሎ ገና ሓቕፎ ወላዲቱ ብግቡእ ከየስተማቐረ ንዓለም ብሽግር ዝተላለያ ኣሌክሳንደር ብሓልዮትን ናብዮትን መንግስቲ ኩሉ ዘድልዮ ነገራዊ ትሕዝቶ እናተማልኣሉ ምስ ከምኡ ዝኣመሰሉ ዘኽታማት ሓወይ ሓፍተይ እናበለ መጀመርያ ኣብ ኣስመራ ቀፂሉን ኣብ ኣፍ ዓበት ድሕሪ ምዕኳኹ ትምህርቲ ዝጅምረሉ ዕድመ ኣኸለ። ትምህርቲ መዋዕለ ህፃናትን ቀዳማይ ክፍልን ድማ ኣብ ኣፍ ዓበት ተማህረ። ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣብ ከተማ ድባርዋ ዘኽታማት ህፃናት ዝእለይሉ ሓድሽ ግሩፕሆም ብምኽፋቱ ኣሌክሳንደር ምስ ብፆቱ ካብ ኣፍ ዓበት ናብ ድባርዋ ይመፅዩ። ኣብ ድባርዋ ድማ ካብ ካልኣይ ክፍሊ ጀሚሩ ክሳብ 11 ክፍሊ ትምህርቱ ብግቡእ ብምዝዛም ናይ 12 ክፍሊ ትምህርቱ ንምቕጻልን ሃገራዊ ግቡእ ንምፍጻምን ኣብ መበል 29 ዙርያ ንሳዋ ወሪዱ። ኣብ መልክዕ ፈተና ካልኣይ ደረጃ ማትሪክ ናብ ኮሌጃት ዝእቱ ነጥቢ ዘይረኸበ ኣሌክሳንደር ኣብዚ እዋን እዚ ኣብ መምሕዳር ንኡስ ዞባ ድባርዋ መምሕዳር ከባቢ ባዶ 3 ተመዲቡ ሃገራዊ ግቡእ ኣብ ምፍጻም ይርከብ ኣሎ። ንዝሓለፈ 22 ዓመታት ዕድሚኡ ሳላ ናብዮትን ኣልያን መንግስቲ በቲ ሓደ ወገን ሳላ ኣጆኻ ኣብ ጎንኻ ኣለና ዝብል ሞራል ተቐማጦ ከተማ ድባርዋ ድማ በቲ ካልእ ጽቡቕ ከም ዝሓለፎ ዝገልጽ መልእሰይ ኣሌክሳንደር ህላውነትን መቦቀላውነትን ስድሩ ዘይምፍላጡ ግን እቲ ወትሮ ቕሳነት ዝኸልኦ ጉዳይ ምዃኑ ይገልጽ። መንእሰይ ኣሌክሳንደር ምስ ዝሓለፈ ህይወት ዝኽትምናን ምስ ህልው ኩነታቱን ኣዛሚዱ ናብታ ናብዚ ዓለም ዘምጻቶ ዘይፈልጣ ወላዲቱ መልእኽቲ ኣለዎ። ከምዚ ድማ ይብል። ኦ ክብርቲ ወላዲተይ ምናልባት ንዓይ ኣብ ቤት መኻእ ከባቢ መቓብር ብጨርቂ ሸፊንኪ ገዲፍኪ ንኽትከሪ ኸለኺ ህይወት ብኹልንትናኣ መጻብቦ ኾይናትኪ እቲ ምሳኽ ኾይኑ ንዓይ ዝወለደ ኣቦይ እውን ክሒዱኪ ስድራኸ ድማ ፎቅ ኢሎም ስለ ዝሰጎጉኺ ወይ ከዓ ካልእ ከቢድ ሽግር ስለ ዘጋጠመኪ ክትኮን ትኽእል ኢኺ ነቲ ከቢድ ስጉምቲ ወሲድክዮም። ነዚ ምስ ውሽጢኺ እናተባኣስኪ ከም ዝወሰድክዮ ክንዲ ሰብ ስለ ዝኣኸልኩ ክርድኦ ኣይጽግመንን እዩ። ካልእ እስትረፍ እታ ብጨርቂ ጠቕሊልካ ኣብ ሓደ ስፍራ ምቕማጥኪ እውን መግለፂ ሓልዮትኪ ምዃና እየ ዝርዳእ። ስለዚ ኣነ ኩሉ ትሽግረይ ሳላ ናብዮት መንግስትን ፍቕሪ እግዚኣብሔርን ሰጊረዮስ ክንዲ ሰብ ኮይኑ ስለ ዘለኹ ንዓኺ ክደሊ ተበጊሰ ኣለኹ።
ስለዚህ بهيوت تدأهاليخي من الباتون كنتاتي تكتاتلنن تنيركي نسخ حلنا خخ عرف أنا ون كابت زعبينن مساي زلون هيوت زخت منا متان كناقف اللهو ختبلني بهانكوتا اتبلخو يبل من اسي ألكسندر وسيخو بتب ولاديتو قبل عليو استفتسمه جبن يكون كسانت نحلنا زخلق تكبر لومي عبي كندسب كوينوس نخلو زقاطمو تسقماتن شجرن بزقباء كرداء زخلالو درجة بتسحو بمهلاو قبلبو كنتاب كيمتا كم زيبولو يحبر نتان تشعات تورحي أب كبدات إيرا ناستات ورحون زد بوتو ولاديتو يخون نتزولودو أبو بنتو حلنا بدلوم كم زي حزلومن بحدش منفس مسولودو كنبر كم زبهك دما يقلز من اسي ألكسندر حقنت نايزي كب إلو تقش وزولو حسابات كاب قالاتون كاب سنة أمرأوي أقاوم انكتردو زد أقما يكونن زحبرو كيح قماتو دما حتر زبالة من اسي أبا زراربو حنقنق زسمع أقوى انتخونة أو وشتو كيمتا سلزولو زيكونس نتوم نابزا عالم زمتو ولدو بفلاي دما ولاديتو كرئي بزلوو كتور وشت أو فقرن سمعتنا فقوتن ستبقسا مخانو عيت سحتون نزا أب حقفو عدون أبوون كمامو زي فقدتلو عالم مرتن سكياتن زملاء مخانا بزقباء سلسترد آخا كم نايلوم من إسيات كي حانقاقن كي ناسن نابتغد ميزولو كبوتحو سحالنو حلمي هيوتو تأميتو أمو قعز يركب أبتدسر حالو زولو من محداراو قدايات نقصو باروا من محدار كبابي بارو سلسته بتقهاتن توفاينت سلزقلقلكا بحالفتون مسارحتون كمون تقلقلتي نادان أرنقوتن كترف أي تتسقمن زولو نمن اسي ألكسندر قد إمو زولو تسقم حدشتر إيوك خون أي كالنيو كمتناتو زقات أموم زيقاتات ألو زياتهم دما سالا حاليوتن كنكنن منستر عيو محبراو دحنتن تسقماتهم شقراتهم سجيروم أبزبت صحي وطحلوهم انتخونا اتي منيا عدي منيو أبوي كابي متي بخمي متي بيتسبي بعل منيوم زبل حتو من النت مس عبيون ملسخ رخبولو هيوت بعلا سلاء تدرخهم مس ولدهم كرخبو تعرنا كل زيغا أقداسن مسرتاون يخون كابت زلوهم نحلنا قصانت زخلق شقر وطيوم أبتزر اللعاوت كبوتحوخا تران أبركتون حبرتسب بقدام النت زسرعيو من اسي ألكسندرون زلو محبراو حتون خملس ناتاتكم حاجزن دقفن يتقبلوم بفلاي تقماتو كبابي بيت مخاء تاريخون كنتاتون ترديكم نتي أبشحن شعاتميتن تسعن شوعتن زقات أمو فتسامة معلبن خقبرلو كتتحابابرو يتوعلوم لعلو خلو دما نولاديتو نزولت كايو هتسان أب حاربوتا قريف كامخاد فتسوم زي قبول تقباري تراي زي كونه مستحلنان مستوعالن زلو ودسب زي كيد تقبار بمخانو بخلو وغن وقوز مخانو زكات عيكونن اتمنتاي اتوم حلنا زي بلوم انسساتاتون انتخونو نتزولدو عشلوم كساب زعبي كحب حبون كاب تسلاخ كلاخلولنيوم زرعيوم ازخا أمونغو ولودن ولادن زلو ناي تفترو قديتان فقراو متأسسارنيو زنترلنام زجن أبتي كاب كل فترة أمرون مستوعالن زلو فطور ودسب كرة بفتسوم أي قبائن تتسويتون أي قبرن إذن نخونة تحققن بفلاي أديتات بسنك بزح رقحيتاتن محبراو تغطن نزولدوم عشلاتن رحرحين كخراير رأيين اتزقردت أقم دما ولادا رحرحة خيدا متانكي بحالا دحرستو سنة جزي عمت نايتزولدو عشل زي قبرا مخاننيوم نستر إيوزي مقتئن مقباركا بقندو نقحات حبرة سب كسفح أم حقاز تقومات أديتات دما تراخلو زيغا خعبي قبا أب إرترا سالات استخايرة قوسقواسن نقحاتن أب زوانزي وليد كامر رح درقا كم ترئيو يلن كبهالي كال إزرما عابي محبراو عوتن عبيتنيوم انتخونه أبتي فلماناي ناتنت عامتات كم ترئيو سلزنبرة حيال عشلات قداي كونو تقديدوميوم من اسي ألكسندرون حاد خابوميو
ስለዚ ፍታሕ ናይ ዝከቢድ ሽግር ብቆንዱ ኣብተን ወሊደን ዝገረፍኦም ኣዴታት ዝምርኮስ እኳ እንተኾነ ምርሕራሕ ዕሸላት ንኸየጋጥም ግን ነተን ነፍሰ ጾራት ኮይነን ዝተዓዘብናየን ኣዴታት ብሕብረተሰብን ብጎረባብትን ንቑሕ ምክትታል ክንገብረለን ኣገዳሲ እዩ። ወዲ 22 ዓመት ኮይኑ ዘሎ መንእሰይ ኣሌክሳንደር ኣብታ ዝሰርሓላ ዘሎ ከተማ ድባርዋ ምስ ዓቕሙ ትኸይድ ገዛ ተኻርዩ በተን ዝወሃቦ 500 ናቕፋ ወርሓዊ ደመዙ እናተናበረ ሂወቱ ይመርሕ ኣሎም። ትዛዓበየን ተስፋኡን ቆላሕትኡን ሕቱኡ ተመሊሱ ምስ ወላዲቱ ክረኸብ እኳ እንተኾነ ንቕድሚት ንኽስጉም ናይ ኩልና ደገፍን ሞራልን የድልዮም። ዝኸበርኩም ሰማዕቲ ዝተጣፍኡ ይኹን ደሃይ ዘይብሎም ዜጋታት ኣብ ምርኻብ ቴሌፎን ብምድዋልን ካልእን ትገብሮ ዘለኹም ምትሕባር እናመስገና ብዛዕባ እዚ መንእሰይ ኣሌክሳንደር ወላዲቱ ንምርካብ ኣቕሪብዎ ዘሎ ታሪክ ኣፍልጦ ምስ ዝህልወኩም ብቁፅርታት ቴሌፎን 0999585831 ወይ 116266 ደዊልኩም ክትሕብሩና ትኽእሉ ኢኹም።